بسم الله الرحمن الرحيم۔ اشکنے چہ چطور رسول اللہ جنازہ نماز کتا۔ رسول اللہ ہما ٹیما لوٹتا نماز کنتے جنازہ، ہچی نگوشتا پیسر نمازا، علی طول کبری کتا۔ ہستے مردم پیسر تکبیرا قرآن واننتے، ولا ذکر کننتے، اے رسولا اصل ہچ نہ کتگاں۔ رسولا علی طول کبر کتا و شروعی کتا نماز۔ جنازہ نمازا چار تکبیرہ ہستیں۔ ابو ہریرہ گوشی، رسولا نماز کتا جنازہ، چار بر کبری کتا۔ اولی تکبیرہ کبر کنے، رندا وانت سورت فاتحہ۔ عبداللہ بن عوف گوشی، ما نماز کتا جنازہ ابن عباس پشتا، مترجم القرآن وانتگی سورت الفاتحہ۔ رندا ابن عباس گوشتا، بزانتا انہ اے سنتیں۔ و دومی تکبیرا کبر کنے، صلاۃ ابراہیمیہ گوشے۔ حدیث ابی امامہ بن سہل گوشی، منا یک صحابیہ رسول گوشتا، انہ سنت جنازہ نماز توکا دومی تکبیرا کبر کنے، رندا گبوشے، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سیمی تکبیرا کبر کنے، دعا کنے میت واسطہ۔ عوف بن مالک رضی اللہ تعالی عنہ گوشی، ما نماز کتا جنازہ گو رسول اللہ، ما حفظ کتگاں رسول دعا، ہرچی گوشتگنتی جنازہ نمازا۔ او گوشے ای دعایاں، اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر وعذاب النار۔ اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا۔ اللهم من أحييته منا فأحيه على الإسلام، ومن توفيته منا فتوفه على الإيمان۔ اللهم لا تحرمنا أجره ولا تضلنا بعده واغفر لنا وله يا رب العالمين۔ او چارمی تکبیرا کبر کنے، رندا دو سلام ترینے، راستی کپا و چپی کپا۔ ابن عباس رضی اللہ تعالی عنہ گوشی، رسول اللہ جنازہ نماز سرا دو سلام ترینتا۔ اشکتو، باید ماگ علم بئیں ای نمازا و وتی چکانا بھی علم کنیں۔ و باید ماگ پتریں قبرستانا سلام دئیں، ای رسول سنیں۔ و باز کس پترنتی قبرستانا ہچ نگوشنتیں۔ اشکنے حدیثا، بریدہ رضی اللہ تعالی عنہ گوشی، رسول ماگا علم کتا، اگہ شما شتو قبرستانا گبوشے، السلام عليكم أهل الديار من المؤمنين والمسلمين وإنا إن شاء الله بكم لاحقون ويرحم الله المستقدمين منا والمستأخرين، أسأل الله لنا ولكم العافية۔ ہما ٹیما جنازہ برنتے قبرستانا، نے مردم گوشنتے ذکر کنتا اللہ۔ اشکنے قیس بن عباد گوشی، رسول صحابیاں ہچ نگوشتا جنازہ برگے ٹیما، خاموش بیتگاں۔ اشکتو چی گوشتی؟ اشانی فکر میت سرا بیتا، اشان خوف بیتا چہ اللہ عذابا، کہ اے میت حال چتو بیتیں قبر توکا۔ ہستا مردم مرچاں قبرستانا میتا برنتیں، دنیای خبر کننتیں، کندنتیں، مسخرہ کننتیں، ہچ ترسش نی کہ یک روچے وت بی ای جاگہ کانتیں۔ بایدیں ای جاگہ ماگا ترسینی، یاد دنتی قیامت روچے۔ اشکنے رسول اللہ چی گوشتا، ما پیسرا شماگا منع کتا چہ قبرستان روگا، لیکن ہنی بروتاں شماگا آخرت یادا دنتیں۔ اشکتو منی براتاں، اشکنے ہر کسے میتا ہیر کنتے قبر توکا بلی گوشیتیں، بسم الله على سنة رسول الله۔ ابن عمر گوشتیں، رسول اللہ ہنچو گوشتا، ہمے ٹیما میتی ہیر کتا قبرا۔ عثمان رضی اللہ تعالی عنہ گوشی، ہمے ٹیما رسول اللہ خلاص کتا میت دفن کنگ، گوشتگی، استغفار کنے، دعا کنے وتی براتے واسطہ کہ ثبت بیتیں قبر توکا۔ ہنی میت جست کننتیں و نے مردم دعا کننتے، دیما کننتے گو قبرا، اے رسول اللہ نہ کتا۔ اشکنے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی، رسول اللہ دیم کتا وتی گو قبلہ یا، دستی برز کتا و دعائی کتا۔ و اشکنے ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہا گوشتیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم در کپتا شتا بقیع، بقیع قبرستان مدینہ توکیں، صحابیانی درو قبراں۔ عائشہ گوشی، ما جست کتا رسول اللہ، تو چی کنے روئے بقیع؟ رسول گوشت، اللہ منا امر کتا، ما اشانی واسطہ دعا کناں۔ اشکتو منی براتاں، اشکنے عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی، یک شپے مرہدا یکے مگو برو رسول اللہ چا کجائیں؟ ایت منا گوشتی، گوشی رسول اللہ اشتاتا بقیع توکا دستی برز کتا دعا کنگیں۔ اشکتو منی براتاں، منی گوہراں، چی کتا رسول اللہ ہمے ٹیم شتا قبرستانا؟ فقط دعائی کتا میتانی واسطہ۔ بایدیں ما رویں قبرستانا، فقط دعا کنیں وتی میتانی واسطہ۔ اشکنو اے حدیث ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، یتک منی واسطہ جبریل علیہ السلام، گوشتی منا، ترا اللہ امر کنگیں، برو بقیع ءَ دعا کا میتانی واسطہ۔ اشکتو منی براتاں، رسول اللہ چی گو؟ فقط دعا کنے وتی میتانی واسطہ۔